ابے، مئے میتگ ءَ دزی؟ ابی ناکو ءِ سامان ءَ برگ ءَ، ایشی ءَ من نیلاں۔ ماما، پادا، پادا، تئی سامان ما شی آرتگا۔ ما یہ دمبا کپتگا، گپتا آرتگا شا۔ ماما، تو سامان چیا چگل داتا؟ اے لوگے کچرا من دور داتا، اتکگے من دور داتا ہوگا۔ اے کچرا؟ آؤ، کچرا من دور داتا۔ ما گوشتا تئی سامان ما یہ دمبا کپتگا، آرتگا ترا داتگا۔ ہلو، جی استاد۔ گوش ءِ چلاں صاف کا اور منی گپا گوش دار۔ بگو استاد۔ ادا چہ چاہے منسٹر بہ بی، چاہے ناظم بہ بی، بغیر پیسے کسے مرو۔ ہاں استاد، بالکل۔ ترا خبر ہے نا، ادا بھائے قانون علی۔ ہاں استاد، بے بالکل۔ پیسے کسا روگا میل۔ بالکل استاد۔ ادا بھائے قانون علی۔ ہلو۔ جی استاد۔ اے ہبرے مرچاں تئی دستانی توکا ہما جان نے۔ استاد، جان تو باز ہستے۔ ترا خبرے میں دبینک دبینک ما تئی پیرک کشت۔ گڑا چی ارادے؟ بل پالٹو اے بکواسا۔ بلے منی ہما گپاں گوش دار۔ کسے بھی لائن کراس کن، آ پیسہ بداں برو۔ بالکل استاد۔ ادا منی قانون علی۔ بالکل۔ بھائے قانون علی، بھائے۔ بالکل استاد۔ ہاں، کوئی رعایت کسی گڑا کنگی نہیں، ہاں؟ بالکل استاد۔ ہاں۔ انگو! کجا روگے؟ ترا خبر نہیں ادا روگے چہ پہلا بایگ ما ملگی پڑی؟ منا چے خبر ماما، بابا سندھا چے اتکگو، منا چے خبر؟ تو سندھا چے اتکگے یا ہندا چے اتکگے؟ ادا روگا چہ پہلا بایگ ما ملگی پڑی اور پیسہ دیگی پڑی۔ برو شاباش۔ شابا گلو شابا، ہمیں برم لوٹی تئی۔ بچار استاد بغیر پیسے روگے۔ ہلو۔ جی استاد۔ انی 3 بج بیتا، مردمانی آئے گا ٹیم ہے۔ بالکل استاد۔ خالی دست کسے دا چے مارو، ہرچی رو دا چے پیسہ بداں برو۔ بالکل استاد۔ اگر یکیا بھی پیسہ نہ دا گڑا سمجھو تئی خیر نہیں۔ بالکل استاد۔ ہاں، چیا کہ ادا بائے قانون علی۔ آیا تحسین دز پیداگی؟ ہاں، بلی کا ہے، بلی کا ہے۔ اشی پیسرگی بھی پیسہ پرا۔ مرچی یل دیگی نہیں۔ ہاں۔ ہاں، اگر مرچی یہ پیسہ نہ دا نا، اشی ما ہما سزایاں دیا۔ بیا، بیا۔ ہوش! کجا روگے؟ اے بھائی، بالکل ایمرجنسی ہے۔ نو، تئی سرا پیسرگی بھی پیسہ پرا۔ بھائی، یعنی میں گرک بیتگا نا، میں نے جیسے پیسہ ملے مطلب دیا نے۔ منا آئیے گنا کوئی واسطہ نہیں، جب تک پیسرگی اور انگی پیسے کلیئر نہ کنے اور یہ بارڈر پار نہ کنے، ادا بھائی قانون لی۔ بھائی، مطلب دیا نے، واللہ میں دیا نے، واللہ میں دیا نے۔ ہاں۔ ارے بھائی۔ ہاں۔ تنے دکان نہیں، ادا وام نہیں لی۔ بلے، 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 میں دیا نے تو پیسہ، جیسے پیسہ ملے مطلب دیا نے نا۔ بھائی۔ میں نے اور کنا۔ یہ ہستے میں بلڈنگ ہے۔ ہاں۔ انی بزگ گیا کی سر۔ گل را دیش۔ بلے روتے۔ تو انچو کشے؟ بالکل استاد، بالکل۔ بچا، میں ترا آخری چانس دے گیا۔ اے رندے وہ میں ترا کلا، لیکن نیکسٹ کے میں کہے، اگلا پچھلا حساب کلیئر کا۔ بالکل، میں کلیئر کرنا۔ ترا خبر دے دا بھائی قانون لی۔ ہاں۔ چلو گم کر دی سکلا۔ آیا، ادا وہ مزنی مسئلہ ہے وہ۔ گلو۔ برو شی مسئلہ حل کا، بلے سامان زیر برو۔ ہاں استاد۔ ہاں گلو، مسئلہ کلیئر کو؟ ہاں بایا، مسئلہ ما کلیئر کو۔ ما گت دا گشت، گت دا گشت، گت دا گشت۔ سچے مسئلہ ما کلیئر کو۔ کوئی شکایت نبی نا نہیں؟ انشاءاللہ نبی نہیں۔ چلو، بہت اچھے، ترا چے منا ہمیں امید آ۔ بایا، پولیس والے پیداگے۔ ارے بے وقوف، میں کرا اے ایس پی، ڈی ایس پی، ایس ایچ او درو کائے ادا جو کنتے۔ اور تو کوئی اے ٹلے کرے تر سکے؟ یہ یل دے گی نہیں، ہاں؟ پیسے پگر گڑا را دئی۔ اے ہوش، بایگ ممل۔ پیسہ دے گی ہے، انچو روگی نہیں۔ چے پیسہ ادا؟ من کڑائی وارتا اتکگا، پیسہ نہ داتا تو اسے پیسہ بدے۔ تو کڑائی وارتا یا کباب وارتا، تو سجے دنیا کرا پیسہ پگرے نا۔ ما تئی کرا پیسہ پگرے، انچو یل دے گی نہیں ترا۔ بدے، بدے۔ پیسے آوا شما زیرگا تاں، بلے پیسہ شمارا مہنگا پڑا۔ برو تی کارا کا مہنگا پڑا۔ شاباش، ہمیں پیم کسی بھی یل دے گی نہیں آؤ۔ گو گلو، کسی بھی جی کالی دست مرو، ہاں؟ اگر کسی کالی دست شو، بڑا دندہ سرا میں اثر کپی۔ ہاں بایا۔ بایا، ناظم بنا بھی مردمانی گما ہوا۔ ناظم بے، منسٹر بے، ایم ایل اے بے، ایم پی اے بے، بغیر پیسہ یل دے گی نہیں۔ کسی بھی رو جاچے پیسہ بدا برو۔ ادا بایا قانون علی۔ صحیح۔ پدا اشتڑے؟ پدا؟ تو چے کنگے دا؟ اب میں چے کنگے، میں کار دھندے تھا۔ نو، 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 نو۔ اے گورنمنٹ ءَ ادا پسیل بنائینتگاں کہ عام مردم بہ استعمال بکنت، شما ادا پیسہ گر گئے؟ اے طریقے کوئی؟ صاحب غلطی بیت، معاف کن صاحب۔ کلی اکیلا تو نہ، اے پیمی تئی پیمی بازاں۔ ریلوے اسٹیشناں، مسیتاں، پبلک ءِ ہر چیز جاگہ اودا پسیل بنیتگاں گورنمنٹ ءَ، شما قبضہ کتگاں۔ شمے دعا شما خبر چیئے؟ چیئے صاحب؟ لٹ لٹ بجنے شما۔ بس، بس، بلے، بیا تا، ہل دے تے۔ آئندہ شما حرکت کو نا، شما سرا بر رہے۔ بیا، بیا، بیا۔ کشتی ظالماں مارا، اے۔ کشتے اللہ۔ السلام علیکم گلیں چاروکاں، انچو شما اے فلم چارت، مئے اے فلم بنائینگے مقصد اشیں کہ مئے شمئے میتگانی مسجد یا بس اسٹاپ یا ریل اسٹیشن، ہمیچو جاگہ جستی پسیلاں اے پیمیں مردمانا جستی اودا قبضہ جمائتا، وتی روزگار ذریعہ بنائینتگاں۔ جب تک ما شما اشاں اے حال نہ کنیں، اے کدی نہ سدراں۔ گلیں چاروکاں، شمئے باز باز منتواریں، مئے چینل ءَ جستی سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ منتوار واجہ شمئے باز باز۔